کپرو مان خبر ڏيندا هلون ته استاد ادبي فورم کپرو پاران هڪ گڏجاڻي مشاعرو سنڌو درياء تي ڪينال نامنظور هيٺ شهيد عبدالرحيم گرهوڙي لائبريري هال کپرو ۾ منعقد ڪيو ويو، جنهن جي صدارت لطيف ايوارڊ يافته اديب استاد لغاري جن ڪئي. شاعرن، اديبن، ليکڪن پنهنجي نڪور شاعري سنڌو درياء تي ڪينال نامنظور جي عنوان تي پيش ڪيون، جن ۾ منور ملاح، حڪيم امام بخش مڱريو، قسيم سميجو، غلام رسول سيٺار، فيصل بوزدار، جبار هڱورجو، سهڻو لاشاري، علي بخش چانيو، ڪي بي چانيو، فقير حبيب الله، علي ڏنو هڱورجو، جن پنهنجي ڪينال نامنظور جي نڪور شاعري سنڌو ندي جي حوالي سان پنهنجي مزاحمتي شاعري ٻڌائي. هي سنڌوء جي سرسبز آباد وادي برباد ڪري برپٽ ويري وسائڻ ڪونه ڏينداسين. سنڌوء تي ڪئنال ٺاهڻ ڪونه ڏينداسين، سنڌ ڌرتي توکي سڪائڻ ڪونه ڏينداسين. مٺو محبوب منهنجو ڄڻ ته ڪڙهيل کير وانگي آ، ڏسي صورت ٺري دل ٿي مٺي جي هير وانگي آ. مٺو محبوب منهنجو ڄڻ ته ڪڙهيل کير وانگي آ، ڏسي صورت ٺري دل ٿي مٺي جي هير وانگي آ. شرابي نيڻ سان نرمل نهاري ناز مان ٿو جي. شرابي نيڻ سان نرمل نهاري ناز مان ٿو جي. مٿي ڇاتي سڌا ڇوڙي نظر ڄڻ تير وانگي. ديد ۾ چنڊ اجالو آهي روز چمي ٿو روز چمي ٿو. ڳل تي هڪڙو والو آهي روز چمي ٿو روز چمي ٿو. توڏي پنڌ جو پار چوي ٿو. توڏي پنڌ جو پار چوي ٿو ٿڪجي پوندين پيرن ۾ ٿيو ڇالو آهي. ڌرتي پنهنجي ماء توکي نه ڏينداسين. سورهيه، دودو، هوشو هيمون، شاهه عنايت ۽ بلاول. سورهيه، دودو، هوشو هيمون، شاهه عنايت ۽ بلاول. اهي سڀ اسان جو اتساهه، ڌرتي انچ نه ڏينداسين، ڌرتي ۽ درياء توکي نه ڏينداسين. جاڳو سنڌو بچايو سنڌ سجايو. سنڌ ۾ آ ساهه منهنجو، سنڌ ۾ آ ساهه اسان جو، سنڌ اسان آ چاهه اسان جو. اٿو مرد مجاهد جوڌا جوان جاڳو، سنڌو بچايو سنڌ بچايو سنڌ سجايو. درياء وهڪري ۾ رهي موج مستي، رڪاوٽ نه تنهن جي قبولي اسان آ. پکين سان وطن جي رهي اوج مستي، بغاوت نه تنهن جي قبولي اسان آ. مٽي جنهن سڃاتي، جياپو اسان جو، سنڌوء جي حياتي، جياپو اسان جو. محبت جن جي من ۾، سي ميرا ڪين ٿين، اول ڏئي سجدو الله کي، پوء خلق جي خدمت ڪن، اهي ڪين ولي ٿين، جنھن عشق ڪيو الله سان. مون چاهيا اقرار جا سپنا، پلئه پيا انڪار جا سپنا. اڀ ۾ ڪارا ڪارا بادل، ٿر ڏٺا وسڪار جا سپنا. انگ اگهارا پيٽ بکايل، مانيء ڳڀو ۽ ٻار جا سپنا. سنڌ سڪي پئي پاڻيء لاء، سنڌ سڪي پئي پاڻيء لاء، ڊيم آهن سرڪار جا سپنا. هي ديس دروهي روز ڏسن ٿا، هن ڌرتيء جي واپار جا سپنا. جي هيائون نه هاري ڪويا رل، هي ڏينهن به گهاري وينداسين. ڇو پير پساري ويٺو آن، ڇو ڏونگر ڏاري ويٺو آن. ڪنهن لاء تڪين ٿو ڪنڌيء تان، ڪنهن لاء تڪين ٿو ڪنڌيء تان، ٻي ٻيڙي مور نه اچڻي آ، جي تون به اچي وئين وڻجارا، توکي به اڪاري وينداسين. جڏهن ته علائقي جي مقامي فنڪارن لال خان سولنگي، هادي بخش ڀنڀرو، ڪريم بخش سولنگي سنڌو درياء تي ڪينال نامنظور جي عنوان سان گيت ٻڌائي مزاحمتي ماحول پيدا ڪري ڇڏيو. نيڻن جا ڪڪر برسا هوندئي سڏڪن ۾ ته ساريو هوندئي مون کي نه وساريو هوندئي. غمن ۾ پي غوطا کاڌم غمن ۾ پي غوطا کاڌم تار انهيء مان تارڻ تان هو تار انهيء مان تارڻ تان. صدق صدق سو واري صدقي تنهنجو لاهي نقاب نهارڻ تان. توکان ٿيندي ڌار او کلندي کلندي يار لڙڪ لڙي پيا لار ڪري رات به مينهڙا وٺا. کيوڻ کيل ڪيا ٻاجهارن جي ملڪ مٿي رات به مينهڙا وٺا. سهڻا فيشن. ڦل لڳا، چرچي ڪرڻ جا ٻل لڳا. پوء ڪانڪلي گل ڦل لڳا، ها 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 وو وو وو. پوء ڪانڪلي گل ڦل لڳا، وا وار بيوٽي ڦل لڳا، سهڻا فيشن ڦل لڳا، چرچي ڪرڻ جا ٻل لڳا. جڏهن ته استاد لغاري، chairman Imam Bakhsh Mangrio, secretary M Juman Kumbhar پنهنجي خطاب ۾ چيو ته سنڌو درياء اسان جي شهه رڳ آهي، سنڌ جي ڇهه ڪروڙ ماڻهن جي جياپي جو ذريعو آهي، جيسيتائين سسي ۾ ساهه آهي ڌرتي جي حفاظت ڪرڻ لاء جانين جو نذرانو ڏينداسين، انهي لاء وچن ڪرڻو پوندو ته پنهنجي ڌرتي، لوئي لڄ سنڌو درياء بچائڻ جي لاء ميدان ملهائڻو پوندو، سنڌ تي هر ڪا ۽ وار نامنظور آهي. جڏهن ته آخر ۾ هڪ قرارداد پاس ڪري وفاقي حڪومت کان مطالبو ڪيو ويو ته سنڌو درياء تي ڪينال ٺاهڻ وارو منصوبو رد ڪري. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.